اے سی ساݙا استاد، سالن بݨیندا پئے۔ فیصل موڑ the driver ہے۔ استاد نذیر ناں ہے۔ نازک۔ نازک آ، سوری، نازک ناں ہے۔ تے ہوٹل گھن گھدس۔ تے اے چیک کرو، اے سارے فیصل موڑ دیاں گاݙیاں کھڑے۔ جڑانوالہ، جڑانوالہ انٹرچینج دے نال 10 انہاں نوں۔ جڑانوالے انٹرچینج تے استاد ہوری ہوٹل کھولے نے آپ دا۔ ہاں۔ تے تمام بھراواں کوں ریکویسٹ ہے کہ ہوٹل تے تعاون کرو، استاد کول بریک ماری کرو۔ استاد تہاکوں ہر شے ݙیسے۔ اے سی استاد نازک صاحب ٻیٹھن تے استاد ہوریں چاہ بݨوائی نے، دودھ پتی، اے ݙیکھ سڳدو۔ تے اے اساݙے استاد ٻیٹھن جام افضل صاحب۔ تے اے اساݙا چاچا سئیں ٻیٹھے، اے اساݙا استاد ٻیٹھے ذیشان صاحب، تے اے استاد ذیشان دی گاݙی کھڑی ہے۔ اے اساݙیاں گاݙیاں کھڑن، اے اساݙا عملہ ٻیٹھے، روٹی کھمدا ٻیٹھے۔ آ ڳیو نا سئیں۔ اے سی اساݙا ڈرائیور ٻیٹھے محمد بلال صاحب، تے اے اساݙا عملہ ٻیٹھے، اساݙا استاد چوہدری صاحب ٻیٹھے تے منہ پرتے پھیر تے۔ جت رہ ڳیا، اٹھ ویندا۔ کیا ویندا سئیں؟ اٹھ، اٹھ۔ اٹھ ویندا؟ اللہ چ او ہے نہ رتے۔ تے ولا ڈرائیوری تے کݙاں آئے؟ ڈرائیوری تے ہݨ سکھے، رکشہ چلیندا، ولا کار چلائی ہے، ولا ٹرالے تے آ ڳئے۔ اچھا، اچھا، چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ گھنو سئیں چاہ پیو استاد جی۔ ہاں، بسم اللہ۔ السلام علیکم، لالا سئیں تمام بھراواں کوں فرید عباسی دے طرفوں سلام تھی ڳیا۔ امید کرینداں تمام بھرا ٹھیک ہوسو۔ اساں سئیں ہیں ٹائم کھڑے سے سعیداں والا، گاݙیاں لوڈ ہن، مکی لوڈ کیتی ہے، گاݙیاں وغیرہ دا کانٹا وغیرہ تھیا کھڑے، لیکن تھوڑا مسئلہ بݨیا کھڑے۔ جیڑھے بندے نے مکی خرید کیتی ہے، اونے پیمنٹ وغیرہ کلیئر کائنی کیتی۔ پیمنٹ کلیئر کریسن تے اساݙیاں گاݙیاں اتھوں ولا ٹرسن، کیوں جو حالی پیمنٹ کلیئر کائنی تھی، جیلے پیمنٹ کلیئر تھیسے اساں ولا ٹر پوسوں۔ فی الحال تاں اساں کھڑے سے سعیداں والا، ترئی گاݙیاں اساݙیاں جیڑھیاں کٹھے آسے سنگ دے وچ، حالی کھڑے سے چے۔ اے ݙیکھ سڳدو، ترئی اساݙیاں گاݙیاں حالی کھڑے ہن۔ انشاءاللہ پیمنٹ کلیئر تھیسے، کیوں جو دھند زیادہ ہے، ٻہوں حد توں زیادہ۔ تے اے ہوٹل ہے، ایں ہوٹل دے اتے کھڑے سے، رات اتھیں گزریسوں ہوٹل دے اتے۔ ݙیکھو سویرے ول جو پوزیشن ہوسے، پیمنٹ کلیئر تھیسے تے ولا اساں اتھوں ٹرسوں۔ فی الحال پیمنٹ انہیں دی کلیئر کائنی تھی، جیندی وجہ توں اساں حالی اتھیں کھڑے سے چے۔ پیمنٹ کلیئر تھیسے تے ولا اساں ویسوں اڳی تے۔ شام the time تھی ڳئے، تقریباً 7 the time تھی ڳئے۔ اے اساݙی گاݙی کھڑی ہے، TMH 291، Faisal موڑ۔ کیوں جو رات دا اتھاں ہوندوں، ہوٹل دے اتے چوکیدار وغیرہ ہوندے، کوئی پریشانی کائنی ہوندی، کوئی مسئلہ مسائل کائنی ہوندا۔ کیوں جو حالات خراب ہن ٻہوں، گاݙیاں دے ڈیزل چوری تھی ویندے، ڈیزل دے بعد بیٹریاں چوری تھی ویندن، لیکن پمپ دے اتے گن مین ہوندے، چوکیدار ہوندے، جیندی وجہ توں اساکوں کوئی ٹینشن کائنی تھیندی، کوئی پریشانی کائنی تھیندی۔ انشاءاللہ سویرے جو پوزیشن ہوسے، حال وال ہوسے، تمام بھراویں دے نال شیئر کریسوں۔ انشاءاللہ نویں سروں، نویں پارٹ دے نال انشاءاللہ تمام بھراویں دے نال اساں ہوسوں۔ فی الحال کھڑے سے چے سعیداں والا، انشاءاللہ سعیداں والے توں جیویں نکلسوں، تمام بھراویں دے نال شیئر کریسوں حال وال۔ تمام بھراویں ریکویسٹ ہے کہ ساݙے چینل کوں لائک سبسکرائب لازمی کرو تے بیل آئیکن کوں دبا ݙتا کرو جو ساݙی آوݨ والی ہر ویڈیو تہاکوں ٹائم تے ملے۔ ہاں، دور سنڄاݨ۔